کیا کرنی ہے؟ دودھ دا حساب کرنی پئی آں جیڑا گیا ہویا۔ حساب تے کرنی رہنی ہے، بچنا ککھ نہیں۔ دیہاڑی راتی تو رجسٹر پوڑی پوڑی، پکڑی پکڑی، لکھ پڑھ کرنی ہے، بچنا ککھ نہیں۔ کیا مطلب تساں نا؟ کیا مطلب کیا ہے؟ او میں تساں کی آخیا کہ کوئی بڑا جا کاروبار وے، پوری دنیا چ ماڑا ناں وے، ایسی ایسی جگہ دودھ شودھ بیچو کہ ماڑا ہر جگہ چ میرا ناں وے، کوئی پیسے نے تھیلے بورے بھرے اچھن، پھر بندہ آخنا کاروبار ہونا۔ روزہ تے 3 لکھ روپیہ بچت ہوندی ہے ساں، تے حالے بھی تسی آخدے ہو کہ میں بچت ہووے۔ او پاگلیے، 3 لکھ روپے نے اج کل کیا بچنا؟ او 3 لکھ روپے نی تے نسوار ہے نہیں اچھنی۔ او 3 لکھ روپے نی اج کل کوئی ویلیو نہیں۔ پیسے اچھن کوئی بورا بھریا، ایک ادھر بورا آ رہیا، ایک ادھروں بورا آ رہیا، ایک ادھروں آ رہیا۔ پھر بندے کی چس اچھنی، مزہ اچھنا جی کہ ہاں کوئی کاروبار کرنے آں۔ اے کیڑا کاروبار، 2، 2.5 لکھ روپے، 3 لکھ، کوئی بچت ہی؟ گل سنو، اے کیڑے کیڑے شہر وچ اساں نا دودھ جلنا؟ بکرا منڈی ویندا، 22 نمبر ویندا، صدر ویندا، پشاور ویندا، اسلام آباد سارے ایریے چ جلدا وے۔ اچھا۔ اس تو بعد جی گجر خان بھی ویندا۔ انے نے دور ساڑی پہنچ ہے۔ تے تسی پھر بھی آخدے ہو کہ میں بھئی اج باہر میں ہور کماواں۔ کشمیر بھی جلنا اساں نا دودھ؟ کشمیر بھی جلدا۔ میرپور والے بھیجنے ہو؟ میرپور بھی ویندا، ایبٹ آباد بھی ویندا، مری بھی ویندا۔ گڈ، گڈ، شاباش۔ غریب آباد والے؟ ادھر بھی، ادھر ڈبل منگدے نے۔ وہ آخدے نے ساڈے نال ہور تسی پروجیکٹ وچ کم کرو۔ پیسے دینے کوئی نہیں، تے دے ہور پروجیکٹ کرو۔ جی لے گچھو تے آخنے نے جی 10 روپے گھٹ کرو جی، 10 روپے گھٹ کرو جی۔ ایسے ایسے تے ہور دیو جی۔ ادھر گل سنو، ڈھوک سیداں والے پاسے گچھنا دودھ؟ جی، جی، گچھنا۔ اچھا، اچھا، برو خان ہے؟ اتھے بھی گچھنا۔ اتھے بھی گچھنا؟ جی۔ گرجا روڈ پر؟ گچھنا۔ گچھنا؟ جی، جی۔ شاباش۔ تے جڑے چکری والے؟ ہاں، ہاں، اتھے بھی گچھنا، اتھے ترے چار ہوٹل نے جڑے او پکا دودھ اتھے کھڑدے نے۔ اچھا، اچھا۔ تو الطاف اور جڑے بیکری والا سا، اس پر بھی گچھنا دودھ؟ ہاں، ہاں، اس تے بھی گچھنا۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ لیکن یہ چلو گچھنا، لیکن میں تو آخنا ہے نا، ماڑا باہر ملک بھی جڑا دودھ گچھنا چاہیے۔ باہر گچھا نا، اتھوں بورے بھرے اچھن، ڈالر، ڈالر میں دیکھیا نہیں ہونا کی ہے جا، پاؤنڈ، ڈالر، اس طرح نے اچھن نا، پتہ لگے کس طرح نے ہونے، میں نہ سنیا آج تک، دیکھے میں نہیں، نہیں کی ہے جے ہونے۔ اتنا پیسہ سیٹھ جی کتھے خرچو؟ اتنا زیادہ تہاڈے کول پیسہ ہویا، اجے بھی تسی کنجوسیاں کردے ہو، اجے بھی تسی لالچ کردے ہو کہ ماڑے کول ہور پیسے آون۔ او اللہ نی بندیے، پیسہ جتنا ہی ہوے نا، اتنا گھٹ ہو۔ سمجھی گئے؟ پیسے نی اج کل ویلیو رہی ہے نہیں، سمجھی گئے نا؟ بندے نی ویلیو نہیں رہی، پیسہ جڑا جتنا ہوے اتنا گھٹ۔ سمجھی گئے نا؟ تے کوئی ایسا کریے جی کہ باہر گچھا کوئی ایسا بندہ ملے نا اساں کی، جڑا اساں نا جڑا نا باہر بھی دودھ بھیجے۔ سمجھی گئے؟ پھر ایسا ہمارا نام ہے پوری دنیا پر، ہم عباسی صاحب، عباسی صاحب، عباسی صاحب۔ اے لوگاں کی دسنی رہنی کہ عباسی صاحب بڑے امیر ہیں۔ ہاں، ہاں، میں آخدی ہاں، میرا صاحب بہت وڈے نے، بہت پیسہ انہاں دے کولے، پر ہے کنجوس ہیں۔ اے نہیں آخنا، اے نہیں آخنا۔ اے اگلا جڑا آخری لفظ آ نا، اسی تو کٹی تے پچھلا لفظ آخرا، عباسی صاحب بڑے امیر ہیں۔ یہ جتنا پیسہ ہے اتنا گھٹ ہے، سمجھی گئے نا؟ تے نالے میں طریقے نال دسیا کر، بس اے دعا کر کوئی بندہ صحیح ملے جڑا اساں نا جڑا نا دودھ باہر کھڑا ہے، کنٹینر گچھن اساں نے، ٹیمپو گچھن بھرے، گڈیاں گچھن، اتھوں پیسے نیاں بھریاں اچھن، پھر کاروبار نا مزہ اچھنا۔ سمجھی گئی نا؟ چل، تہاڈی اے خواہش بھی پوری ہو گئی۔ ہاں، اے دعا کر اساں نی جڑی نا پوری وے، پھر مزہ اسی کاروبار کرنے، ہر جگہ ناں سی عباسی صاحب، عباسی صاحب، عباسی صاحب۔ ایک انہاں نواں کوئی ملازم رکھا ہے؟ ایک انہاں، ہیں؟ یا اللہ خیر، ایک انہاں۔ پوچھو نا۔ ایک کسے نے کٹا تو نہیں کھلی گا، کیا ہے؟ ہیلو، بھائی جان۔ ہیلو۔ یہ کیا کرنا؟ یہ کیا ہے؟ ہیلو۔ خارش لگی نے کیا؟ ہیلو بھائی جان۔ تو بلا ہے، یہ بجلی نی ڈورا ماڑے خیال ہے نا؟ کیا ہے نے؟ کتھوں آئے ہو؟ جی؟ کتھوں آئے ہو؟ ہاں، بسم اللہ کرا جی، بسم میں چھ دفعہ بلایا تے نہیں بولے، ماڑی آواز نہیں سنی؟ نہیں، ذرے جینٹس جڑی نا آواز میرے کن ایکسپٹ نہیں کرنے۔ اچھا جی۔ او لڑکیاں دی آواز، کوری کاری آواز، ادھر مینوں اچھی لگدی ہے۔ اچھا؟ تے تساں تھے کون ہو تے کدھر نہیں آئے ہو؟ بزنس مین، امپورٹ ایکسپورٹ نا بزنس۔ امپورٹ ایکسپورٹ، اچھا۔ وہ کیا ہونا ویسے؟ امپورٹ ایکسپورٹ نا بزنس۔ امپورٹ ایکسپورٹ کیا مطلب، پتہ کا نا؟ میکی نہیں پتا، انہاں کولوں پوچھو۔ اے بھائی جان، او کیا ہونا امپورٹ ایکسپورٹ، کوئی سمجھاؤ اساں کی۔ امپورٹ ایکسپورٹ نا بزنس تسی جاننے ہو تسی؟ نہ، نہ۔ ماڑے کولا پچھو نا جی۔ امپورٹ ایکسپورٹ نا مقصد ہے کہ اس نا جیڑا نکلنا نا پتہ۔ ہیلو، ہیلو، ادھر، ادھر گل کر صاحب، میں ہاں۔ اے سیکرٹری ماڑی۔ میں سنیا کہ تہاڑے کول کوئی مال ہے۔ ہاں جی، کیا مطلب، کیڑا مال جی؟ مال تے بہت اچھا ہے۔ ہیلو، ہیلو، کیڑا مال؟ کیا گلاں کرنے؟ اساں منجیاں نا کم کرنے آں۔ میں اسے گل کر رہا، میں تھلے منجھاں دیکھ رہا، اندر نہیں دیکھ رہا۔ میں تھلے منجھاں دیکھ رہا، مال تے بہت اچھا ہے۔ ہاں، اس پاسے بدیاں۔ مال تے بہت اچھا ہے۔ ہیلو، ہیلو، او بھائی جان۔ ٹھیک ہے، تسی اگر نہیں کرنا چاہتے نا۔ او نہیں، نہیں، تساں ناراض کیوں ہونے ہو؟ دسو، او دسو تے صحیح نا، اساں آپو چاہنے جی کہ اساں نے جیڑا مال ہے نا، دودھ، جی۔ او باہرے ملکاں او تے میں دیکھیا نا، میں دیکھیا، میں مشک سنگھ کے اتھے آیا۔ ہاں۔ میں امپورٹ ایکسپورٹ نا کم کرنا، ہاں۔ امپورٹ ایکسپورٹ نا مقصد مطلب یہی۔ اچھا۔ باہروں سودا اندر لیانا۔ ہاں۔ اندروں سودا باہر لے کے جانا۔ اوئے، تساں یہ جو بندہ لوڑنے سی، وہ دعائیں کری کری آخر اللہ کے دعائیں کرنے سی۔ تسی بھی آ۔ یقین؟ اوئے، نہیں، نہیں، نہیں۔ یہ سیکرٹری ہے، یہ سیکرٹری ہے، ٹھیک ہے؟ ملنا ماڑے نال آ صرف۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، ٹھیک ہے نا؟ ہاں۔ نہیں، شاید وہ بھی خوش ہوئے ہون۔ نہ، نہ، انہاں کی کوئی پرواہ نہیں۔ کدے زندگی خوش ہوئے تسی؟ ہاں، ہاں، اے تے کوئی صاحب ہی خوش ہوئے نا۔ تے میرے نال بھی تسی خوش ہوئے ہو۔ اے خوش ہوئے۔ ہاں، خوش خاش رہنا چاہیے نا، خشک نہیں رہنا چاہیے۔ ہاں۔ دوسرا مال جڑا نا، میں امپورٹ ایکسپورٹ کراں گا۔ اچھا۔ باہر بھیجاں گا۔ ہاں۔ پہلے چیکنگ ہوئے گی۔ ہاں۔ دودھ تسی کس طرح دا سپلائی کر رہے ہو؟ ہیں؟ جینوئن ہے، گاواں دا ہے، منجھاں دا ہے، کھوتیاں دا ہے، کہ نہیں؟ میرا مطلب ہے کہ وہ جانور تسی نال رکھے نا۔ ہاں، ہاں، وہ لا دا ہے۔ جڑے ردم وچ میں کہہ گیا۔ اچھا، اچھا۔ گاواں دا ہے، منجھاں دا ہے، اونٹاں دا ہے، ہاں۔ اونٹنیاں دا ہے۔ وہ پہلے چیک ہوئے گا۔ ٹھیک ہے۔ اس تو بعد لمبی لوڈ گاڑی بنانی۔ ہیں؟ اوئے، یہ کم کرو جی، یقین کرو۔ ماڑی بڑی خواہش ہی نا کہ اساں دودھ باہر گچھا ہے۔ نہیں، خواہش تے میری بھی بڑی ہے۔ کیا؟ ہیلو، کیا خواہش ہے؟ تو بھی رسپانس دینی ہے؟ تے رسپانس تے دینا ہے انہاں نے، اپنا سامان نہیں بیچنا، دیکھو ڈبے پر۔ میں بیچنا ہے، ماڑا سامان ہے۔ تہاڈے نال ہی ہے نا؟ نہ، نہ، میں نے تنخواہ پوری رکھی سے۔ اچھا، صرف تنخواہ کی؟ صرف تنخواہ کی۔ اچھا، کتنی تنخواہ دینی؟ اے تنخواہ اس کی میں دینا ہے جی 17,000 روپیہ۔ ککھ بھی نہیں یار۔ ککھ بھی نہیں۔ ہیلو۔ چلو، تساں نا مسئلہ ہے کوئی نہیں۔ میرے کول ہوے تو میں لکھ روپے مہینہ دینا۔ ہیلو، یہ تو ہے رسپانس دینی؟ ہاں جی، ہاں جی۔ ہیلو۔ اے دیکھو، دیکھو، ہر بندے نوں پیسے چاہیے، تہانوں پیسے چاہیے نا۔ ہاں۔ آج تسی کہنے کاروبار میرا سامان بھیجو باہر۔ میں نے تہاڈا نام ہے، ماڑا نام ہونا چاہیے۔ نام تہاڈا اس قسم دا ہوئے گا۔ ہائے۔ اس قسم دا نام ہوئے گا۔ اوئے۔ لوگ کہن گے جی اسی یورپ وچ، انگلینڈ چ، دبئی، اے دودھ بھیجنا ہے۔ اوئے، کہ خدا دی قسم، دل خوش کیتا نا جی، دل خوش کیتا نا جی تساں۔ ہن تو بھیجنے نہیں ہے نا، اسی تے جنرل بزنس، جنرل بزنس۔ ہاں، بالکل صحیح گل ہے۔ ہاں جی، ہاں جی۔ تے اس واسطے کیا کرنا پیسی اساں کی؟ اس واسطے تسی مینوں پہلے کوئی سامان سودا دینا پئے گا تھوڑا، اچھا۔ سمپل دے طور تے۔ یعنی کہ دودھ تساں ہی دیساں؟ ایز اے سمپل دودھ دینا پئے گا۔ ٹھیک ہے۔ تاکہ میں کوئی چیک کراواں، ہاں۔ کمپنیاں نوں، شہراں چ، اچھا۔ پارٹیاں نوں، ہاں۔ سالگرہ والے نوں، ٹھیک ہے۔ جڑے کھویا بیچدے نے، جڑے ملائی بیچدے نے۔ یار، یہ مکھن ہے یار۔ تے، ہیلو۔ مکھن نہیں ہے؟ مکھن نہیں، میں باہر دی گل کر رہے، باہر دی۔ اچھا، باہر نہیں۔ ہاں، ہاں، ہاں۔ دودھ نا۔ چیک کریں گے، ہاں۔ پھر تھوڑا سامان چاہیے۔ اچھا؟ ہاں جی، ہاں جی۔ تے اس طرح کرنے آں، سیکرٹری، گل سننا۔ کلو ایک دودھ اس کی شاپرے بھائی تے دے جی، چلو چیکنگ واسطے۔ جی؟ ہاں، ہاں، ہاں۔ کلو دودھ میں آخا دینا چیکنگ واسطے۔ کلو دودھ میں کل ہی پانے۔ او کیوں جی؟ یا کہ نک چھڈنا نہیں۔ کیوں جی؟ او نہیں جی، کلو دودھ میں منا دے حساب نال دودھ سپلائی کرنا ہے۔ او ٹن دے حساب نال دودھ بیچنا ہے۔ او کلو دودھ میں او تے سپلائی کرسو۔ او نہیں، نہیں، گل تے سنو۔ او تساں دسو تے صحیح نا، ناراض کیوں ہونے ہو جی؟ تھوڑا بہت ہی چھوڑنے نہیں سی کہ 1.5 کلو کری چھوڑ، چل مکا۔ ہاں۔ ہاں۔ جی؟ 1.5 کلو۔ اے نال تساں کی مرواسی ہے بندہ، میں دس دیواں۔ ٹھیک ہے۔ میں بزنس مین ہاں، میں کوئی اپنی نک نہیں کٹوانی۔ میں تھانوں کوئی ٹن، کوئی 1.5، 2، 3 ٹن دودھ چاہے گا، وہ چیک کرو تو پھر ہوئے گا۔ اے ترے ڈبے بھرے نے، اے میں لے جانا۔ بس کافی نہیں، فی الحال نہیں، تہاڈے کول نہیں تیار ہے؟ ہاں، یہ تیار آ۔ بس یہی تیار ہے، اے میں لے جانا۔ ہاں، او تو بڑا دودھ نہیں سی جو۔ تے بڑا دودھ چاہیے نا، کسٹمر تھوڑا تے نہیں نا۔ اچھا۔ ایک، دو، ترے بندے نوں چیک تے نہیں کرانا۔ اچھا۔ پورے سٹی نوں چیک کرانا ہے۔ ہاں، تے پھر جا کے وکے گا۔ دیش میں دودھ؟ نہیں چھوڑو، پھر تساں نہ جی کمانا اپنا۔ پیسے نقصان نہ کروایا ماڑا۔ اگے تو بڑا نقصان کروایا ماڑا۔ تسی آکھدے پئے ہو نا ماڑا باہر نہ ہوئے۔ تے باہر نہ۔ باہر نہ نہیں، اس کی باہر نہ ہوسی۔ بالکل باہر نہ ہوئی گیا چکر۔ لسٹ وچ ہے باہر۔ میں تک دسیا نا۔ ہاں۔ تسی عش عش کرسو۔ اچھا؟ اوئے۔ اوئے، قسم دلے نی گل کیتی۔ چلو، لیاؤ۔ ترے ڈبے تساں نے سرے تے مارے جی۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے نا؟ اے سارے کچھ چیک اپ کراؤ، ٹھیک ہے جی؟ اب بشیرے! جی۔ اے چک۔ چلو، چکو، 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 چکو۔ تو میں جانا۔ ٹھیک ہے، میں پھر جلدی بھیجنا جی۔ ٹھیک، اللہ نے حوالے۔ ہاں، ٹھیک ہے۔ آرام نال ڈرلو نہ پھلنے ہیں نا۔ ٹھیک ہے۔ منہ بھاری نا۔ اے بڑا ناز جی، اتلانی سی نا کہ صرف پاکستان چ، ہن گیا ہے باہر۔ ہن تہاڑی خواہش پوری ہو۔ ہر پاسے عباسی، دودھ والا عباسی، دودھ والا۔ نہیں، دودھ والا نہیں، عباسی صاحب ہر پاسے، ٹھیک ہے نا؟ ہن دعا کروں، پاؤنڈ، ڈالر، تو کی میں 20 روپے چا دیساں، ٹھیک ہے نا؟ ہاں۔ خالص دودھ لے لو، 50 روپے کلو، 50 روپے کلو۔ خالص دودھ آ گیا، 50 روپے کلو۔ اپنے پاڑے نا دودھ، 50 روپے کلو۔ اچا بولنا، اچا بولنا، پیتا نہیں۔ 50 روپے کلو، 50 روپے کلو۔ 50 روپے کلو؟ ہاں، ہاں۔ تازہ چاہیے نا 5 کلو۔ 50 روپے کلو۔ 50 روپے کلو۔ 50 روپے دے نال کلو۔ کلو نال، ہاں۔ اچھا، اچھا، کلو۔ ہاں، ہاں۔ 50 روپے کلو۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ تے بس دیو نا 50 روپے کلو۔ آیو، خالص دودھ آ گیا، 50 روپے کلو، 50 روپے کلو۔ لے لو دودھ، لے لو دودھ۔ چلو۔ خالص دودھ، تھوڑا جہا ہور بڑھائی دینا، پورا کلو تے نہیں نا۔ او جھولنا ہوئے۔ 50 روپے کلو، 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 50 روپے کلو۔ 50 روپے کلو، 50 روپے کلو۔ او جوڑی مال لا رہا۔ 50 روپے کلو۔ 50 روپے کلو، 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 50 روپے، ہیں؟ 5 کلو۔ ابے نا بھائی، کوئی ایسی گل نہیں، ٹھیک ہے۔ بابا جی، دیو۔ 50 روپے کلو، 50 روپے کلو، تھلے کر پانی، تھلے کر۔ تھلے کر۔ 50 روپے کلو، 50 روپے کلو، 50 روپے کلو، 50 روپے کلو۔ او 50 روپے کلو، 50 روپے کلو، دودھ آ گیا، 50 روپے کلو۔ خالص دودھ، 50 روپے کلو۔ خالص دودھ لے لو، 50 روپے کلو۔ چل، 5 کلو کی چک۔ 50 روپے، 50 روپے، 50 روپے، 50 روپے، 50 روپے۔ او پیسے بھی دیو نا۔ 50 روپے، 50 روپے، 50 روپے، 50 روپے کلو، 50 روپے کلو، 50 روپے کلو۔ 50 روپے کلو، 50 روپے کلو، دودھ آ گیا، 50 روپے کلو۔ لے لو دودھ خالص، 50 روپے کلو۔ یہ خالی ہوئی ہے نا، یہ خالی، یہ خالی۔ ہاں، یہ دو تھے۔ 50 کلو، 50 روپے۔ ہیں؟ آج دیہاڑی چنگی یار، اسی فٹ لگسی۔ ڈالا ہونا جی بابا جی، مسلمان کی دانے۔ ہے، ہاں نا۔ 50 کلو، 50 روپے، 50 روپے، 50 روپے۔ 50 روپے کلو، 50 روپے کلو۔ چلو بھائی، چلو بھائی، ختم، ختم، ختم ہے۔ 50 روپے کلو، 50 روپے کلو، 50 روپے کلو، دودھ آ گیا، 50 روپے کلو، 50 روپے کلو۔ جلدی کر، جلدی کر بھائی، جلدی کر، جلدی کر بھائی، جلدی کر۔ ہاں، دودھ کس طرح بیچنے ہو؟ اے تساں تے امپورٹ ایکسپورٹ نا کم کرنے سے ہو؟ او، اے پہلے اتھے چیک کرانا ہے نا، پھر باہر لے کے جانا ہے۔ اچھا، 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 پہلے اتھے چیک ہوسی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ پھر باہر گیسی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ 50 روپے کلو اتھے چیک اپ کرانے ہوئے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اچھا جی۔ نہیں، گل ہے، گل ہے۔ گل نہیں۔ ایسی کوئی گل نہیں۔ ایسی کوئی گل نہیں۔